Liebe Freunde, wir setzen die Lektion 301 fort. Das ist Lektion 301, Teil C. Das Thema war der König und der Bettler. Schau hier da. Ich habe jetzt hier die Kalamate Tosi da dem. Weil sie also sagen, wie gern, dass ihr in der Beschreibung habt. Weil ich schon mal mit Juri fängt bekommen. Das ist mein. Weil wir auch haben, weil schon mal viele Kalamate hat mir geredet. Weil viele Worte hat mir geredet. و این مختص کسایی که در واقع یه هدیه است به کسایی که 300 تا از درس های آلمانی به فارسی رو محکم نگاه کردن، محکم ادامه دادن، چندین ماه زحمت کشیدن، نوشتن و کامنت گذاشتن، تمرینا رو حل کردن. الان میبینید که الان تازه شروع شده در واقع، میبینید که این کلمات هی تکرار میشن و شما به زودی میتونید اینا رو کاملا اتوماتیک استفاده کنید. Ist es euch gelungen, die Aufgaben zu lösen? Ist es euch gelungen, die Fragen zu beantworten? Ist es euch gelungen, die Sätze ins Deutsche zu übersetzen? Ich hoffe ja. موفق شدید جملات رو به آلمانی ترجمه کنید؟ امیدوارم بله. میدونید که ما جواب و پاسخ این پرسش ها رو همیشه زیر هر ویدیو توی سایت almanifarsi.com بذارید یا توی یوتیوب اشکان 1978 1978 اکانت یوتیوب منه و میتونید شما اونجا بذارید، من معمولا تصحیح میکنم. پس موضوع این بود که König war in der Stadt, ein König war in der Stadt und ist einem Bettler begegnet. با یه بتلر روبرو شد. به جای begegnet میتونیم بگیم getroffen. hat einen Bettler getroffen. یعنی یه بتلر رو دید. ملاقات کرد. تو برخورد کرد در واقع. و sich treffen داریم. sich treffen mit jemandem, با یه نفر ملاقات کردن و jemanden treffen, یه نفر را treffen کنیم که فرق اینا رو تو درس ها گفتم. اینجا با از این استفاده میکنیم. از قبل هماهنگ نکرده بود که همینجوری رفت تو خیابون شاه یه دفعه بتله رو دید. begegnet einem Bettler. میتونیم بگیم traf, treffen میشه traf, حالت گذشته است گذشتهش یا hat getroffen میتونیم بگیم hat einen Bettler getroffen, دیگه حالت einen یه Bettler را ملاقات کرد، دید در واقع برخورد کرد. sich treffen اگه باشه قبلا با هم هماهنگ کرده باشن، مثلا ich habe mich mit dir getroffen, من با تو ملاقات کردم، یعنی قبلا قرار گذاشتیم بعد رفتیم یه همدیگه رو دیدیم بعد ملاقات کردیم. ولی اگه بگم ich habe dich getroffen یعنی تو را دیدم، همینجوری تو خیابون داشتم میرفتم، مثلا ich habe dich getroffen، اینجا میتونم بگم ich bin dir begegnet oder du bist mir begegnet. No. پس تو خیابون war in der Stadt, begegnet einem Bettler, wollte dem Bettler helfen, aber der Bettler stellte ihm eine Bedingung. Der Bettler hat gesagt, okay, du kannst mir helfen, aber unter einer Bedingung. Tat ihr Schalt. Unter einer Bedingung. Bedingung. Unter einer Bedingung kannst du mir helfen. Und der König war natürlich sauer. Warum? Weil der Bettler ihm Bedingungen gestellt hat. Eine Bedingung gestellt hat. Bei der Scharte einkehrt. Und war verblüfft. Er denkt wahrscheinlich, der Bettler ist unverschämt. Aber der war eigentlich kein Bettler. Der war ein Sufi-Mystiker. Der war kein Bettler. Hop, Scharte gut, Scharte gut, ich nehme dein Almosen an. Rabul Mikonam, ich akzeptiere dein Geld. Dein Gold, dein Geld, dein Almosen, Sadre Khairat. Wenn es dir gelingt, sagt Muafak Bashi, meinen Bettelnapf, Sarfe Gedoimo, ta bis zum Rand zu füllen, ta sarish por koni, ta labash. خب حالا ببینیم König چی میگه. که اگر یه گدا بهش گفته اگه بتونیم کاسه کوچولوی منو پر کنی با پول، من پول تو قبول میکنم، اگه نتونی خب قبول نمیکنم. خب در König glaubte sich verhört zu haben. sich verhören معمولا وقتی ما فر بیاریم اینجا بچه ها، این ورش میتونه مثلا verhören باشه، sprechen باشه، hören باشه، یه چیزی دیگه باشه، tippen باشه، هر چیزی با رفلکسی و به کار ببریم. ich habe mich رفلکسیوش اکوزاتیویه، به این معنی که اشتباه، این فعل را اشتباه کردم. مثلا ich habe mich verhört.
یعنی اشتباه شنیدم. یعنی تو یه چیزی گفتی، من یه چیزی دیگه شنیدم. Ich habe mich versprochen. Sich versprechen. من اشتباه حرف زدم. مثلا به جای اینکه بگم میز، یه دفعه میگم تیز. خب. Ich habe mich versprochen. Ich habe mich vertippt. مثلا ich habe mich vertippt به این صورته که من میخوام بنویسم مثلا Leider. به جای Leider می‌نویسم Lida مثلا. خب این ich habe mich vertippt. یعنی تایپ هم اشتباه بود در واقع. به جای ای ای نوشتم ای ای. خب ich habe mich vertippt. شما میتونید ich habe mich verwählt. مثلا زنگ میزنید به یه نفر اشتباهی شماره میگیرید. مثلا ich wähle eine Nummer. مثلا deine Nummer. من شماره تو رو میگیرم. wählen میتونه گرفتن شماره معنی بده. wählen میتونه انتخاب کردن معنی بده. مثلا تو انتخاب شرکت کنی یه نفر رو انتخاب کنی. ich wähle eine Nummer. ich wähle deine Nummer. یعنی شماره تو رو میگیرم. ich habe mich verwählt. ببین فعل wählen هست. فعل میاد اولش با reflexiv. ich habe mich verwählt. میتونه چیزهای مختلف اینجا بیاد. فر هست، استراکچر مهمی هست. در کونیک هات زیش در کونیک هات زیش فرهرد. اشتباه شنیده. در کونیک داخته، یعنی فکر کرد. ار هات زیش فرهرد. فکر کرد اشتباه شنیده. ببینید این جمله اول، فاعل جمله اول der König هست، فاعل جمله دوم هم er هست. درسته؟ در این موارد گفتیم ما میتونیم از zu استفاده کنیم، کار راحت کنیم جمله سازی رو. من میتونم بگم der König dachte er hat sich verhört. کاملا درسته، اوکی هست، میشه همیشه استفاده کرد. ولی چون فاعل جمله اول و دوم یکی هست، اینجا میتونیم با zu بیاریم. وقتی ما با zu میاریم بچه‌ها دیگه صرفی صورت نمیگیره. ببینید اینجا فاعل نداریم دیگه، میخوایم فاعل رو حذف کنیم. درسته؟ خب وقتی فاعل حذف میشه zu میاد. خب فاعل رو حذف کنم دیگه. وقتی فاعل حذف میشه اصلا ما دیگه هیچ فعلی نداریم، فقط مصدر داریم. درسته؟ پس این میشه haben بدون صرف. sich verhört zu میاد قبل از این چیزی که صرف شده در واقع به صورت مصدر. sich verhört zu haben. der König dachte sich verhört zu haben. فکر کرد مثلا اشتباه شنید. مثلا ich dachte ich habe dich gesehen. فکر کردم دیدمت مثلا. خب میتونم بگم ich فاعل جمله اول ich، فاعل جمله دوم ich. ich رو حذف میکنم. habe دیگه صرف نمیشه، haben میشه و چون این فعل در واقع بوده که صرف شده zu قبل از این میاد و میره آخر. ich dachte dich gesehen zu haben. فکر کردم تو رو مثلا دیدم. خب میتونی اینجوری به کار نبرید بچه‌ها. میتونی اینجوری به کار نبرید. من معمولا به کار نمیبرم اینجوری. من معمولا با یا das میگم بعدش. مثلا der König dachte das er sich verhört hat. اینجوری میگم. ولی حالا این استراکچری هست که سو قبل از پرفکت، به حالت پرفکت سو رو بخوایم بیایم، قبل از این اینجوری به کار میره. قبل از haben میاد. خب مثلا اگه اینجا فعل اینجا با sein باشه، اینجا قبل از sein میاد. مثلا ich vermute، من گمان میکنم er ist gegangen. رفته. oder weggegangen. رفته. آیا میتونم اینجا از سو استفاده کنم؟ نه، چون اینجا فاعل ایه، اینجا فاعل ا هست، یکی دیگه هست، پس نمیتونیم استفاده کنیم. خب ich vermute ich bin ihm schon mal begegnet. فکر میکنم، میتونم حالا فکر میکنم یا فکر گمان میکنم یا گمان میکردم. میتونیم بگیم ich vermute t، اینجوری هم میتونیم بگیم فکر میکنم اونو قبلا باش برخورد کردم. ich vermute ich bin ihm schon mal حالا از سایش یه بار schon mal begegnet. خب ich vermute، خب ich هست میشه، این فعل در واقع زاین بوده مسترش و تو قبل از زاین میاد میره آخر. میبینید چقدر آسونه در واقع این استراکچر، ولی نیاز نیست واقعا به کارش ببرید. ich vermute ihm schon mal begegnet. ich vermute ihm schon mal begegnet zu sein.
خب اینم یه نوع استراکچری هست، اگر یه جا دیدید به هر حال بدونید این کاربرد تو روزمره میتونه اصلا نداشته باشه، با داست بگید راحت کنید. خب Der König glaubte sich verhört zu haben. Der Bettelnapf, اون کاسه گداییه، اون جام یا اون ظرف گدایی، war klein، کوچولو بود. چجوری اون بتلبش میگه تو اگه اینو بتونید با آلموزنت پر بتونی با پول مثلا پر کنی من اونو قبول میکنم، این که خیلی کوچولو، اینجوری فکر کرده. So. Wollte sich der Bettler über ihn lustig machen. آیا wollte میبینید آورده اول سوالی کرده، میخواسته بتلا اونو مسخره کنه. زیش لوستیگ ماخن اوبا یماندن، زیش لوستیگ و در لوستیگ ماخن، زیش اوبا یماندن، اوبا یماندن، میبینید که اکوزاتیف هست دیگه اینجا، اوبا این نگفته اوبا ایم، اوبا این، بنابراین اینو باید بدونیم معمولا اوبا پشتش اکوزاتیف میاد. اینو گفتم همیشه اوفم به همین ترتیب بود، معمولا توی 99% اگه یادتون رفت اکوزاتیو بگید. مثلا دو هست دیش، تو خودت را اکوزاتیویه زیشک، دو هست دیش اوبا میش لستش گماخت، ایش مارک دیش نیشت، تو من رو مسخره کردی، دوست ندارم، خوشم نمیاد ازت. وقوم هست دو دیش اوبا میش لستش گماخت، وقوم هست دو دیش گستن اوبا میش لستش گماخت، فوردن لویتن، جلوی آدم ها، فوردن لویتن، فوردن لویتن. Ich finde das nicht lustig. Was به نظرم ich finde das nicht lustig یعنی اونو بامزه نمیدونم. یعنی فکر نکن این کاره مثلا بامزه ای کردی. Du hast dich über mich lustig gemacht. Ist das gut wenn man sich über jemanden lustig macht? Ist nicht gut. Ist das nett? Ist das böse? Ja, kann böse sein. Manchmal ist das böse. Wie reagieren Sie, wenn sich jemand über sie lustig macht? Wie reagieren sie? چطوری عکس العمل نشون میدید؟ Was machen sie? چیکار میکنید؟ Vielleicht schreien sie die Person an. Oh! So. Jemanden anschreien. So. خب. Jemanden در همین راستا jemanden auslachen. Auslachen یعنی به یه نفر بخندی. یماندن auslachen، بخندی بهش در به صورتی که مسخرش کنی. زیش لوستیش ماخن یعنی مسخره کردن یه نفر، حالا ممکن نخندی یه چیزی بهش بگی، ولی اینجا یماندن auslachen یعنی بخندی بهش که مسخرش کنی. Hat der Bettler den König ausgelacht? Nein, er hat ihn nicht ausgelacht. Wollte sich der Bettler über den König lustig machen? Nein, er wollte sich über den König nicht lustig machen. Jemanden auslachen, sich über jemanden lustig machen. Das passiert oft in der Schule zum Beispiel, dass sich die Schüler gegenseitig lustig machen. Also einer gegen viele. Alle machen sich lustig über jemand da in der Schule, über eine Person. Und das ist ganz, ganz schlimm. Und das heißt, که در این صورت ما از فعل هنزلن استفاده میکنیم که توی مدارس ممکنه پیش بیاد معمولا، که خیلی بده، خیلی تاثیر منفی میذاره رو بچه ها. هنزلن در واقع زیش لوستیش ماخن اوبا یمان، در واقع اینه مساوی با هنزل ایلیشه به دویتون. زوم بایشپیل ار ورده این در شوله گهنزلت، ار ورده گهنزلت پسیف گفتم یعنی مسخره شد. لاس دیش نیش هنزل، نذار مسخرت کنن. لاس دیش نیش هنزل. خب پس موبینگ هم داریم. موبینگ در واقع دیگه یه درجه بدتره هنوز. موبینگ اون حالت اذیته، هنزل مسخرش میکنن حالا، ولی موبینگ باشه موبن یه درجه بالاتر. این در افنلیشگایت تروریزیرن، ترورش میکنن، هی میان اذیتش میکنن، خیلی بدتره به نظر من موبینگ. خب موبن حالا اینو کاری نداریم، هنزل رو داریم و میتونیم فرشپوتن هم بهش بگیم. فرشپوتن ببینید دوتا ته داره، من سریع گفتم فرشپوتن،
Verspotten. Spotten. Fair sagt man mir, inja, die eher ist offen, und im Fair spotten. Verspotten. Der Woche, ja, die Bosam haben einen Hänsel, den sie sich lustig machen über jemanden. Er wurde verspottet. Er hat mich verspottet. Wenn ich Maschera am Kerl. Man muss sagen, alle, ino, asliche. In Dotom, اگه شنیدید بدونید اینو نمیخواد به کار ببرید اینو ولی زیاد میشنوید اگر توی مدرسه و اینا حتما اینا رو میشنوید خب البته مدرسه نه تو این میتونه بحث اجتماعی باشه کلا خب من دیگه بیشتر از این نمیخوام اینجا بهتون بگم ببینید دو خط بود ولی چقدر کلمه یاد گرفتیم خب در کنیگ گلاوبت زیش فرهرت زو هابن در بتلناپ وار کلاین ولت زیش در بتلا über ihn lustig machen über den König lustig machen soll خب تا درس بعد تمرینات خیلی مهمه حتما انجام بدید چوسی